بسم الله الرحمن الرحیم فمن ازلمو سوک دلوی ظالم ممن دا غچانا کذب علی اللہ چی تکذیب کئی پا اللہ دروغ جوڑی پا اللہ وکذب بالصدق او نسبت دروغ کئی رشتیا ہوتا اذا جاءو ہر کلا چراشدتا الیس فی جہنم آیا ندے پا جہنم کے مسول للکافرین زید پارد کافرانو والذی جاء بالصدق او آغا کس آغا پیغمبر آغا پرشتہ چرات لیوکڑو پا رشتیاو بانی وصدق بیہی او تصدیق کو پاغی باندی نبی علیہ السلام یا تصدیق کو پاغی باندی ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ اولئک هم المتقون دغا کسان دی متقیان لهم دی لرا ما یشاؤون آغا چی غواړي دی عند ربهم پنیز در عبد دی ذالک جزاء المحسنین دا بدلد نیکانو لیکفر اللہ عنہم دید پارا چلری کی اللہ دینا سوال لذی بدیاغا عاملو چی دی عمل کرو ویجزیهم بدلور کی دی لرا اجرهم بدلد دی ویجزیهم پورور کی دی لرا اجرهم بدلد دی بی احسن اللذی وخستاغی کانو یعملون چودی عمل کون کی علیس اللہ بکاف عبدا آیا ندی اللہ کافی بند اخپل لرا ویخوفونکا ویرئیتا لرا باللزین داغ کسانونا من دونی جما سوا دا اللہ ندی ومن یذلل اللہ وچال را چخطا کی اللہ فما لہو من ہاد ننشتے دل را سکلار خودن کے ومن یاد اللہ وچال را چیدایتو کی اللہ فما لہو من مذل ننشتے دل را سک گمراہ کون کے علیس اللہ ویاند اللہ بعزیز زورور زنتقام بدلا غستن کے